اگر آپ لوگوں کو ویڈیو اچھی لگی تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، تاکہ مزید آپ لوگوں کو اچھی اچھی ویڈیوز کی نوٹیفیکیشن ملتی رہے۔ یہ بلوچی میں ڈریس بنا ہوا ہے، آپ لوگ چیک سکتے ہیں کہ کس طریقے سے نائس طریقے سے بنا ہوا ہے۔